هزت قلوب العراقيين يا يونس، بيلعبها وفي العارضة، كرة مباغتة بتعود للعراق. هذه السلام، الله، همام، يا سلام، impossible، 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 لا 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 لا، مش معقولة أبدا. كم عارضة وكم قايم وكم هجمة، يا الله. ارجع يا مخرج، عطني اياها يا مخرجنا. شو سويتوا يا العراقيين؟ شو سويتوا يا العراقيين؟ شوف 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 شوف، ارجع من بدايتها يا مخرجنا. شوف هني للعراق، عالية وعرضية، عدت ووصلت، ويونس سدد وشالها وليد، ومرة ثانية همام، طم طم، والله.